اهو ڳالهه ته ٻڌ. جي استاد. اهو اڄ موالي نه آيو آ. ڇڏ استاد ڪهڙي نالو ٿو کڻي، ان اسان جي پاڙ پٽي ڇڏي آ. جنهن مهل اچان سبزيون کڻي ڀنگ گهوٽرائي، ڀنگ به اسان کان گهوٽرائي وڃي. ان جو ڪو بلو ڪر يار، مهرباني ڪري ان جو بلو ڪر ڪو. اچڻ ڏيس رڳو اچڻ ڏيس نڀاڳو. اي واقعي مان به چوان جڏهن اچان جڏهن به اچان تي ڀريون ٻڌيون وڃي ٿو هليو سبزي جي. پر تون رڳو ساٿ ڏجانء ها. تون دلجاء ڪر مان ويٺو آهيان تون هڻ مان کڻندم استاد. اچي رڳو اچي. استاد اهو اچي ٿو اهو. هاڻي تون پڪو ٿي جانء پوء تون ڏسجانء هن جا مزا. السلام عليڪم. وعليڪم السلام بابا وعليڪم السلام. اڙي يار ڳالهه ته ٻڌايو ڀلا رکو رکو جواب ٿا ڏيو خير ته آهي سڀ مايوس ويٺا آهيو. اڙي با ڪهڙو خير آ هو توارو دوست نه آهي اهو ڇا اٿس نالو عيد محمد. ها عيد محمد. عيد محمد ها ها اڳو آيو هي ڪهاڙي ڏئي ويا اچي اچي ته مان کي ٻڌائجو ته ڪهاڙين سان سني گهٽ نه ڪندومانس. ڇو؟ هاڻي اسان ان ڪري ڏک ٿي پيو آهي ته يار پاڻ ۾ دوست آهيو گهڙي گهڙي چئي اچي ٿو سبزي پٽي ٿو وڃي ان ڪري اڄ چئي هڪ هڪ آڻي ڪندومانس اصلي نه ڇڏيندومانس. پوء ڪهاڙي مان چوان ٿو ڪاڏي رکان يار ماري ڇڏيائين. يار ڏس جو تون دوست آن خدا کي مڃ ڪهاڙي کي لڪائي ڇڏ. بس لڪايانس ٿو. مونکي خبر آ هو ڏاڍو ڪاوڙيل آ جيڪڏهن ڪهاڙي هٿ آيو ته مونکي ڳڀا ڳڀا ڪندو. بس پوء هاڻ تون هاڻ ائين ڪر سبزي ببزي نه پٽ ڇڇڻ واري ڪر واهه گوڏي کي. يار ٻچا به بک تي نه وڃون ڪر يار. گنج جي گنج ٿي ڪلهه پٽي وئي وڃي کپائيندو آن تون وري ٻچا واري بک تي ٿي سڀ کپائيندو مان خبر آ. مري وياسين ابا نه ٻڌائجانء ته آيو هي موالي ها نه ٻڌائجانء. هي ته پڪ پٽي وري وڃي ڀنگ جا وڃي خرچ ڪندو. يار ائين نه ڪر ابا نه ٻڌائجانء ها ٺيڪ آ نه. پلس جي ٻڏي هئس. ڏس ته سهي نه مري ويو. السلام عليڪم. وعليڪم السلام. ڀائي خير ته آهي ڀلا؟ ٻيو حال احوال وارو يار اهو موالي گلو آيو نه؟ ابا ڪهڙي ٿو ڳالهه ڪرين هو آيو تواري ڪهاڙي پيو گهري امانت پوء هاڻي اسان کي ته شڪي پيا ٿيون ته هاڻي تنهنجي ڏنل امانت ته ڀا رکي وئين وري هو چئي مان کي ڏيو ته مان وڃي ڪاٺيون ڪيون ڪندم پوء هاڻي ڪاٺيون جو ڪندو ته پوء تون ته ڪاوڙ پئين نه ڀا مڏي ڪندو ڪهاڙي. شاباس ٿي استاد شاباس ٿي تون منهنجي يار گلو کي ڪهاڙيء لاء موٽايو آ هيڏي ڪر مان وڃي ڏئي ٿو اچان. وڃ ڀا وڃ. گلو مري ويو مري ويو مري ويو پٽ مري ويو. گلو بي بي تي يار وتيون وڃ ڪهاڙي. يار ساڪائي ڇڏي هي ڪهاڙي جي لاء يار تون هن وٺي ڀڳوان وٺي هي ڪهاڙي گهري آئي نه هنن کان وٺ. بابا ڪهاڙي نه هڻجانء قرآن کي مڃ ڪهاڙي نه هڻجانء هي پوتڙو ڀيڻ تي مان کي ڪهاڙي نه هڻجانء. ڇا جي لاء ڪهاڙي توکي هڻندم ڇا جي لاء؟ تون جو هنن کي چيو ته ڪهاڙي مون کي ڏي ٽاري جي لاء هنن توکي نه ڏني. مان هڪ ڏ کنيون ڀڳو ٿو جان تنهنجي ڀڄ ڀڄائي. اڙي يار هو توهارا يار چوندا توکي ڪهاڙي سان گپا گپا ڪندو توکي عيد محمد توهارو يار مون کي ڪهڙي خبر توکي ڇا چيو ته هو چئي توکي گپا گپا ڪندا. وڏا بي غيرت آهن مون کي به ساڪائي ڇڏي پاڻ کي به مان انهن کي چيم ته يار مارو موالي آيو چي ها آيو ڪهاڙي مون کان گهريائين ته ٽاري جي لاء مان نه ڏنيمانس مان هن کان ڪهاڙي وٺي تنهنجي ڪڍ ڀڄ ڀڄائي. وڏا لاهه ٿي وڏا لاهه ٿي باقي چئي ٿو تنهنجو دوست توکي ماريندو گپا گپا ڪندو تڏهن ڀڄان پيو مان توکان. اچ ته مان انهن کي ڏس ته ڪهڙي ٿو سيکت ڏيان اچ. اي ابا نشا ڊوڙي ڇڏيائون.